السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی من باز ٹائم نزوراں، مرچی من شما واسطہ ارتا یک باز زبردستیں ویڈیو۔ مہروان چاروکاں، مرچی ما 15 گشندہ درچتا کہ آیانی سبسکرائبر دوستاں چہ گیشاں یوٹیوب تہا۔ مہروان چاروکاں، یکمی نمبر ءَ کجام گلوکاریں؟ ویڈیو آخر ءَ ما شمارا یکمی نمبر ءَ ہم گوشیں، 15 ءَ بگر داں کہ یک نمبر ءَ ما شمارا گوشیں۔ مہروان چاروکاں، بس شما ویڈیو ءَ میگا لائک بکنیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے ہچ نہ رو۔ ویڈیو آخر تک بچاریں، بکوٹیں، اگہ ویڈیو شمارا دوست بو گڑا مئے چینل ءَ سبسکرائب بکنیں اور ویڈیو ءَ میگا شیئر کنیں۔ مہروان چاروکاں، نوں بیا رویں وتی ویڈیو نیمگا اور 15می ءَ چہ ما شروع کنیں کہ 15می نمبر ءَ کجام گشندہ ہیں۔ ویڈیو آخر تک الم ءَ ہمراہداری بکنیں۔ شربندیں چاروکاں، انچو شما اسکرین سرا گندگا ہیں کہ 15می نمبر ءَ عنایت گل کارانی ءِ یوٹیوب چینل ہیں۔ مہروان چاروکاں، 15می نمبر سرا سبسکرائب ردا عنایت گل کارانی ءِ یوٹیوب چینل ہیں۔ آئی ءَ 98 ویڈیو اپلوڈ کتا اور 3290 سبسکرائبر عنایت گل ءِ یوٹیوب سرا موجود ہیں۔ مہروان چاروکاں، اے ردا عنایت گل 15می نمبر سرا ما جاگہ داتا۔ شربندیں چاروکاں، 14می نمبر سرا جاگہ کتگ اسماعیل آفتاب یوٹیوب چینل ءَ۔ مہروان چاروکاں، اسماعیل آفتاب ءَ شما درست سرپدیں، باز وش گوشیں گشندہ ءِ۔ مہروان چاروکاں، اسماعیل آفتاب ءَ 94 ویڈیو اپلوڈ کتگ و 4090 سبسکرائبر اسماعیل آفتاب چینل سرا موجود ہیں۔ اے ردا اسماعیل آفتاب چینل 14می نمبر ءَ جاگہ کتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں 13می نمبر گشندہ کجام انت؟ 13می نمبر سرا بلوچی زبان ءِ کسان سالیں گشندہ عدیل بلوچ ءِ چینل ایں کہ آئی ءِ 5180 سبسکرائبر ایں۔ مہروان چاروکاں، 5180 سبسکرائبر ایں، 199 ویڈیو عدیل بلوچ ءَ وتی چینل سرا اپلوڈ کتا۔ اے ردا 13می نمبر سرا عدیل بلوچ ءِ چینل ءَ جاگہ کتگ۔ شرمندیں چاروکاں، 12می نمبر سرا بلوچی زبان ءِ وشتواریں گشندہ عادل شوہاز ءِ چینل ایں کہ عادل شوہاز ءِ چینل سرا مہروان چاروکاں 6260 سبسکرائبر موجود ہیں۔ 6260 سبسکرائبر اور 52 گانا عادل شوہاز ءَ اپلوڈ کتگ۔ اے ردا عادل شوہاز ءِ چینل ءَ 12می نمبر ءَ جاگہ کتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں 11می نمبر گشندہ ءِ نیمگ ءَ کہ آ کجام گشندہ ءِ چینل ایں۔ شرمندیں چاروکاں، 11می نمبر سرا بلوچی زبان ءِ نامداریں طرز نگار، نامداریں گشندہ اور نامداریں موسیقار عاصم بلوچ ءِ چینل ایں کہ آئی چینل سرا 10200 سبسکرائبر موجود ہیں۔ مہروان چاروکاں، اے ردا عاصم بلوچ ءِ چینل ءَ 11می نمبر سرا جاگہ کتگ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں 10می نمبر کجام گشندہ ءِ چینل ایں۔ مہروان چاروکاں، ویڈیو ءَ آخر تک الم بچاریں، باز زیبائیں ویڈیو اور شما بزانیں کہ یک نمبر ءَ کجام گلوکار چینل ایں کہ آئی سبسکرائبر دوستاں چہ گیشتراں۔ مہروان چاروکاں، 10می نمبر سرا استاد عارف بلوچ ءِ چینل ایں کہ آئی ءِ 11400 سبسکرائبر ایں اور 97 ویڈیو استاد عارف بلوچ ءِ چینل سرا اپلوڈ بوتا۔ مہروان چاروکاں، چوناہا استاد عارف بلوچ ءِ قدا کس گت نہ کن، بلے ما مرچی یوٹیوب چینلانی سبسکرائبر لحاظا گپا ایں۔ مہروان چاروکاں، اے ردا استاد عارف بلوچ ءِ چینل 10می نمبر سرا ایر انت۔ مہروان چاروکاں، نوں بیا رویں وتی ویڈیو ءَ دیما بران کنیں اور 9می نمبر ءَ کجام گشندہ ءِ چینل ایں، ویڈیو ءَ الم مئے ہمراہداری بکنیں۔ شرمندیں چاروکاں، 9می نمبر سرا استاد نصیر احمد پسنی والا ءِ چینل ایں کہ آئی ءِ 11600 سبسکرائبر ایں، 47 ویڈیو استاد نصیر ءِ چینل سرا اپلوڈ بوتا۔ اے ردا استاد نصیر ءِ چینل ءَ 9می نمبر ءَ جاگہ کتگ اور 11600 سبسکرائبر، موجودہ سبسکرائبر ایں نصیر احمد بلوچ ءِ۔ مہروان چاروکاں، نوں بیا رویں وتی 8می نمبر گشندہ ءِ چینل سرا کہ آ کجام گشندہ ءِ چینل ایں۔ 8می نمبر ءَ بلوچی زبان ءِ توتی الہانیں گشندہ سلیم بلوچ ءِ چینل ایں کہ آئی ءِ 13200 سبسکرائبر ایں، 154 ویڈیو سلیم بلوچ ءِ چینل سرا اپلوڈ بوتگ۔ مہروان چاروکاں، اے ردا استاد سلیم بلوچ ءِ چینل 8می نمبر ءَ جاگہ کتگ۔ گلیں چاروکاں، 7می نمبر سرا بلوچی زبان ءِ کسان سالیں گشندہ تاج بلوچ ءِ چینل ایں کہ آئی ءِ 13900 سبسکرائبر ایں، 56 ویڈیو تاج بلوچ ءَ وتی چینل سرا اپلوڈ کتگ۔ مہروان چاروکاں، اے ردا 7می نمبر ءَ تاج بلوچ ءِ چینل ءَ جاگہ کتگ۔ گلیں چاروکاں، 6می نمبر سرا استاد مسلم حمل ءِ چینل ایں کہ آئی ءِ چینل سرا 15500 سبسکرائبر موجود ایں، 134 ویڈیو استاد مسلم حمل ءِ چینل سرا اپلوڈ بوتگ۔ مہروان چاروکاں، اے ردا استاد مسلم حمل ءِ چینل ششمی نمبر ءِ سرا جاگہ کتگ۔ گلیں چاروکاں، پنچمی نمبر ءِ سرا بلوچی زبان ءِ توتی ہلان و وشتواریں گشندہ استاد خیر جان باکری ءِ چینل ایں کہ آئی ءِ چینل ءِ سرا 16,400 سبسکرائبر موجود ایں۔ 51 گانا استاد خیر جان باکری ءَ وتی چینل ءِ سرا اپلوڈ کتگ۔ مہروان چاروکاں، اے ردا استاد خیر جان باکری چینل پنچمی نمبر ءِ سرا جاگہ کتگ۔ مہروان چاروکاں، چارمی نمبر ءِ سرا سلیم امین ءِ چینل ایں کہ آئی ءِ چینل ءِ سرا 17,500 سبسکرائبر موجود ایں۔ 53 ویڈیو سلیم امین ءَ وتی چینل ءِ سرا اپلوڈ کتگ۔ مہروان چاروکاں، اے ردا چارمی نمبر ءِ سرا سلیم امین ءِ چینل ءَ جاگہ کتگ کہ 17,500 سبسکرائبر سلیم امین ءِ چینل ءِ سرا موجود ایں۔ مہروان چاروکاں، بیا نوں رویں سیمی نمبر گشندہ ءِ چینل ءِ سرا کہ آ کجام گشندہ ایں، ویڈیو ءَ آخر تک الم مئے ہمراہداری بکنیں۔ مہروان چاروکاں، سیمی نمبر ءِ سرا بلوچی زبان ءِ نامداریں گشندہ شاہ جان داؤدی چینل ایں کہ آئی چینل ءِ سرا 31,600 سبسکرائبر موجود ایں۔ 87 ویڈیو شاہ جان داؤدی ءَ وتی چینل ءِ سرا اپلوڈ کتگ۔ مہروان چاروکاں، اے ردا شاہ جان داؤدی چینل ءَ سیمی نمبر ءِ سرا جاگہ کتگ۔ مہروان چاروکاں، دومی نمبر ءِ سرا بلوچی زبان ءِ وشتواریں گشندہ تنویر نظر ءِ یوٹیوب چینل ایں کہ آئی چینل ءِ سرا 36,000 سبسکرائبر موجود ایں، 36,600 سبسکرائبر موجود ایں۔ 115 ویڈیو تنویر نظر ءَ وتی چینل ءِ سرا اپلوڈ کتگ۔ مہروان چاروکاں، اے ردا تنویر نظر ءِ چینل دومی نمبر ءِ سرا موجود ایں۔ مہروان چاروکاں، نوں بیا رویں یکمی نمبر گشندہ ءِ چینل ءِ سرا کہ آ کجام گشندہ ءِ چینل ایں کہ درستاں چہ گیشتر سبسکرائبر آئی چینل ءِ سرا موجود ایں اور یکمی نمبر ءِ سرا آئی چینل ایں۔ شرمندیں چاروکاں، انچو شما اسکرین ءِ سرا گندگا ایں کہ یکمی نمبر ءَ کامران داد ءِ چینل ایں کہ آئی چینل ءِ سرا 47,100 سبسکرائبر موجود ایں۔ 138 گانا کامران داد ءَ وتی چینل ءِ سرا اپلوڈ کتگ۔ مہروان چاروکاں، اے لسٹ ءِ تہا اے ردا کامران داد ءِ چینل ءَ یکمی نمبر ءِ سرا جاگہ کتگ۔ شرمندیں چاروکاں، آخرا من شمارا ہمے گوشگ لوٹاں کہ بازیں گشندہ ہستاں، آیان چینل ہم ہستاں، بلے ما پہلی لوٹاں کہ آ منی ذہن ءَ بلکیں نہ اتکگ اَنت۔ انشاءاللہ نیکسٹ ٹائم ءَ دگہ ویڈیو بنائینیں، گڑا ما 20 گشندہ زوریں و آیانی چینلانی ردا کشیں۔ انشاءاللہ اگاں ہرچ گشندہ کہ پشکپتا، ما آیاں و آیانی چاہنے والایاں دلا چہ پہلی لوٹیں۔ اور ہمیش ات مرچی مئے ویڈیو، اگاں شمارا مئے ویڈیو دوست بو، لائک بکنیں، شیئر بکنیں، مئے چینل ءَ سبسکرائب بکنیں، ہرچ سر و سوجے مارا دئیگ لوٹیں، کمنٹ باکس توکا کمنٹ بکنیں۔ اور اے 15 گلوکاراں توکا شمارا کجام گلوکار دوستیں، وتی گلوکار نام ءَ الم کمنٹ باکس توکا کمنٹ بکنیں۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، امید کناں شمارا دوست بو، ما شمئے سر و سوجانی رہچاریں اور امید کناں شمارا دوست بو۔ اور ہمیش ات مرچی مئے ویڈیو۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ اللہ ءِ میار۔